بلے تو آئی ءَ را گوشتے کہ بٹ کوائن تی واز بس جائز ایں شی کاروبار۔ تو اے کجا نسبت ءَ جائز ایں؟ دو کیٹیگری ایں۔ منی کرپٹو، منی نزدیک ءَ ہمیں بٹ کوائن، مطلب سارے کو کسی بازیں سعودی علماء ہم جواز فتوی شی ہستنا۔ اسپاٹ ایں یا فیوچر ٹریڈنگ ایں یا مارجن ٹریڈنگ ایں۔ شاید تو کا اسپاٹ ما گندگا شرعی اصولاں گوں۔ اگاں آ حکم ثواب بو، ثواب چہ مراد آ شر بو، گوں قرآن و حدیث مطابقت داشتی، آہی دو اجر رسی۔ یک اجری او آ جاگہ کدا آپ نہ رو یا سورگ تریں، آ جاگہ دگری واسطہ کن ای ناجائز ایں۔ اچھا۔ بلے آ یکے ہم عالم دوئیں گپاں، مطلب مقارنہ کت کن، موازنہ کت کن، آ مطلب شن کہ آہاں چارت کت کن۔ جی۔ پدا سمجھا اے تنخواہ فکس کنا، آئی گوں فصل آ، مطلب شن آمدنی یا فصل بربود آئی گوں کار نہیں۔ جی۔ ذمہ داری آ ظاہر ایں کہ آوانی بابت ءَ ہن چیزے جست پرس بی، بلے عام پبلک ءَ، عام مردم ءَ کہ آ بابت ءَ ہچ وڑیں دسترسی نیستی، نہ قوتی ہستی، نہ طاقتی ہستی، آ و مجبور ایں، لاچار ایں، ہماہانی دستاں ایں، چونکہ چکرینا، اے چکر۔ شیخ صاحب، کمو دیما را موضوع گا۔ موضوع چے وڑیں کہ تئی یک چکرے وائس میسج منی کرا اتکگا بٹ کوائن ءِ بارے ءَ۔ چونکہ تئی چہ ساری مولانا عبدالغنی زامران صاحب گوں سوال بوتگا، پدا بھی اردو پروگرام تک میگا است کہ واجہ گوشتے کہ بٹ کوائن کاروبار حرام جائز نہ، ایون سعودیانی جو، سعودی عرب جو است علماءانی بھی ہمیں رائے۔ بلے تو آئی ءَ را گوشتے کہ بٹ کوائن تی واز بس جائز ایں شی کاروبار۔ تو اے کجا نسبت ءَ جائز ایں؟ خیر، اول و ایشی ءَ گیشینے کہ اے یک، مطلب شن کہ معاصر مسئلہ اے، جی۔ نوکیں مسئلہ اے۔ تو چہ نوازلی ہم گوشت کت کنے، جی۔ نوکیں مسئلہ ہم گوشت کت کنے۔ ایشی بابت علماءانی، معاصر علماءانی اختلاف ہم ہستیں، لہتے جائز گوشتہ، لہتے ناجائز گوشتہ۔ جی۔ چون ساری ہم وتی گپ توکا گوشت کہ ضروری اول سرا ہمشیں ہر چیزی سرا حکم جنگا چہ پیش، جی۔ کہ ما آہی کلیں تک و پہناتا بزاناں۔ ما بزاناں کہ کرپٹو ءِ جند چی، بٹ کوائن ءِ جند چی، جی۔ آئی چون ٹریڈنگ بی، آئی چون کاروبار بی، آئی دریں تک و پہناتا من بگیشیناں۔ جی۔ نوں من پدا آئی تصور توکا کاراں، نوں ما آئی حکمی چیزی جت کت کناں۔ جی۔ اے شرعی من ترا گو اصول ایں۔ جی۔ کہ الحکم عن الشیء فرع عن تصوره۔ جی۔ حکم جنگا چہ پیسر تو آ چیزا تصور توکا آرت کت بکن، نون تو زانے کہ آ مطلب شن کہ جائزی یا ناجائزی۔ جی۔ نون بوت کت کن لہتے مردم برے برے ہمیں چیز جندا وتی تصور آورت کت مکن، یا آ حقیقی تصوری کہ آئی کرا پیش کنگ بی آ مہ بی۔ جی۔ ہمیں بنیادا مختلفیں آرا دیما کایاں۔ بٹ کوائن بی یا کرپٹو، چوناں ایشیں کہ ایشی بابت علماء اختلاف ءَ۔ ایشی سے لہتے گوشیت کہ جائز ایں، لہتے گوشی ناجائز ایں، لہتے توقف اختیار کتا کہ مئے دیما تن انتی ایشی چیز واضح نہ ایں۔ جی۔ مطلب واضح بی ما وتی ہما فتوی چیزی ہست کہ ما دینے۔ جی۔ ایشی اصل ایشیں کہ چونایا ایب چہ انو ہمیں ورچوئل کرنسی گوشگ باں۔ کہ اے کرنسی یا کرنسی نہیں۔ پدا آیا ایشیا یک مالکی ہست یا نی، ہمیں بنیادا لہتے علماء جائز کتا، لہتے ناجائز کتا۔ چوش دنیا ہرچی کہ دیما روان ایں، آئی توکا تبدیلی، چینجز آیان با۔ جی۔ مطلب چنکہ یک زمانگی بوتا، سہر و زر بوتگ انت، یعنی سہر یا ہمیں نگرہ، جی۔ اے ہمیں مئے کرنسی جاگہ کارمرز بوتگاں، بیع و شراء واسطہ۔ تو سہر داتا، چیزے زرتا، زرتا، جی۔ نگرہ داتا، چیزے زرتا، ہما بوتا۔ آ مرچی باندا آئی جاگہ ہمیں کاغذی کرنسی ءَ گپتا۔ سمجھ گئے؟ اے چینج بو، مطلب آ سہر و نگرہ پہکا چینج بو، آ جاگہ کاغذ ءَ گپت۔ جی۔ مرچی باندا بازیں چیزے توکا کاغذ ختم بوتا۔ جی۔ مطلب شن کہ ای میل سسٹم اتکا، فیکس سسٹم ختم بو۔ بعد اے مطلب شن دنیا ہرچی کہ دیما روان بی، ڈیجیٹل بوان۔ جی۔ اے ہم اے ڈیجیٹل یک کرنسی اے کہ آ کرنسی جاگہ ءَ آرگ بوتا۔ ایشی ہما خدشات کہ لہتی ءَ ایر کتگاں، ایشی توکا یکے ہما سکیں بلاہیں نقصان، سکیں بلاہیں فائدہ۔ لہتی گوشتگ بوتاں انچکیں چست بوگ و انچکیں کپگ، اے ہما لہتی جوا ءِ زمرہ ءَ برتگ کہ ہما سیف نہ ایں، ہمے بنیاد ءَ لہتی چی کتا۔ لہتی ءَ گوشگ کہ ایشی ءَ مطلب چہ اے دگہ ہرچی کرنسیز ہستاں، آہاں یک بینکے ہست کہ آہانی مطلب شن کہ مالک ایں، روپیہ ءِ وتی اسٹیٹ بینک ایں، ڈالر ءِ وتی بینک ایں، پدا ورلڈ بینک ہست ایں، درا مطلب یکے آ ہم پشپدا مردمے ہست کہ ما زانیں کہ ایشی چلائینگ ءَ ایں کہ۔ جی۔ اے ڈیجیٹل کرنسی کہ ہرچی ہستاں، کرپٹو، بٹ کوائن، اے دگہ کوائن کہ بنشاں ظاہر صورت ءَ کس نہیں۔ اے بغیر چہ ہما ڈیجیٹل سسٹم ءِ توکا کہ ایگزسٹ کنگا ایں، ہمود بنیاد ءَ مطلب شن کہ شانی ہما حیثیت ہست ایں۔ جی۔ نوں اول و ایشیں کہ آیا ما ایشی ءَ کرنسی لیکیں یا نہ لیکیں؟ سمجھ گئے؟ آیا ایشی ءَ ہنوں بچا دنیا ءِ بازیں ملکانی توکا اے مطلب اش انت کہ قانونی حیثیت شے دیگ بوتگ و آئی بابت ءَ خرید و فروخت ہم بوگا ایں۔ بازیں جاگہ مطلب اش انت کہ تو اسٹورزان روئے، مطلب اش انت کہ اودا تو وتی ہما چیزا کہ زورے تو کوائن ذریعہ، بٹ کوائن ذریعہ آئی مطلب اش انت کہ پے ءَ کت کنے، سمجھگا ئے؟ یعنی پے ایبل چیزے بازینے جوڑ کتا۔ بازیں ملکیا، حتی یو اے ای توکا، امارات توکا ہم مطلب اش انت کہ شی قانونی حیثیت دیگ بوتا، بازیں ملکیا بازینے نہ داتا۔ ظاہر ہے کہ اے پدا ہم ہما تجارتی جنگے ہم جوڑ بوگا ایں۔ مطلب اش انت کہ ظاہر ہے ایک بٹ کوائن کہ درکے، بلکہ بوت کن ڈالر مقابلہ درکے، ادی چیزے گا۔ اول اش انت کہ شی حقیقتاً ہما زر چونائی ءَ یک کہ زر حقیقی، یک زر عرفی۔ جی۔ سمجھگا ئے؟ حقیقی ہم سہر ایں، نگرہ ایں کہ آ مطلب گندگا ایں ما، سمجھگا ئے؟ جی۔ ایشی ءَ اگاں ما حقیقی نہ گوشیں، ولے زر عرفی ما گوش کت، ایشی ءَ کنیں۔ دومی مسئلہ اے چیز بی کہ آ چلو ایشی ءَ ما اگاں کرنسی ما گوشیں ہم۔ بلے یک پروڈکٹے بوت کت کن، یک سلعے بوت کت کن کہ ہمشی، مطلب ہمشی ما زوراں ڈالری کناں۔ سمجھگا ئے؟ مطلب گاڑی ڈالر بوت کت نہ کن، تو وتی گاڑی ءَ بہا کنے، ترا ڈالر رسی یا روپیہ رسی، یا ہمے ڈالرانی ذریعہ من گاڑی رسی۔ تو اے گاڑی ءِ جند ءَ من ڈالر کت کناں، مطلب موبائل ءَ بہا کناں، من روپیہ رسی نہ رسی۔ ہمے وڑا ہمے کرپٹو یا ہمے بٹ کوائن یا ہرچی کہ اے کوائن ہستہ، ہمے ڈیجیٹل، سمجھگا ئے، ہمے ورچوئل کرنسی کہ ہستیں، اے کرنسی لہتے منیتی، لہتے نہ منیتی۔ نو خیر، ما مختصر کنیں کنیں، سک باز دراج رو۔ ایشی ءَ منی جند ہما چیزے کہ من سرپد بوگاں، اے ضروری نہیں کہ منی ہما گپ حقیقتاً راست بی، پرچا کہ اجتہادی مسئلہ۔ جی ہاں۔ او بوت کت کن من پدا ہم وتی رائے تبدیل کت بکناں، جی ہاں۔ سمجھگا ئے؟ من دیما دی چیزے بیتیں، جی۔ رائے تبدیل کت بکناں۔ نو ایشی ءَ ما ہما ایشی توکا پدا بچا ما حرام ہم دو قسم ایں۔ یکے گوشاں حرام لذاتہ، یکے گوشاں حرام لغیرہ۔ یعنی یک چیزے بذاتہ اصالتاً حرام ایں، انچو کہ سود ایں، انچو کہ شراب ایں، سمجھگا ئے؟ یعنی آ وتی اصلی حیثیت مطابق حرام ایں، سمجھگا ئے؟ دگہ یک چیزے حرام لغیرہ، لغیر مراد اشی، مطلب اشی من اشی مثال باز برا دگہ لہتے مسائل توکا داتا، یکی مطلب شکر ءِ یک گونی سربرا لکھی 40 کلو، مانی کتا 30 کلو، بہائی کن 40 کلو حسابا، مو جائز ایں، جائز نہ ایں؟ ناجائز ایں۔ حالانکہ اصلا شکر ءِ کاروبار ءِ اجازت ہا، بل ناجائز بوگا ایں چی چیز سببا کہ 40 کلو سببا بہا کنگا، 30 کلو، 40 کلو سببا دھوکہ ما کنگا نا۔ یعنی حرام ءِ دو کیٹیگری ایں۔ منی کرپٹو، منی نزدیکا، اے ہمیں بٹ کوائن، مطلب سارے کو کسی بازیں سعودی علماء ہم جواز فتویٰ اشی ہستاں، بازیں اشی ناجائزی فتویٰ ہم ہستاں۔ چونائی اصل ہمشیں، ہرچی کہ معاملات ہستاں، الاصل فی الاشیاء الاباحة والجواز۔ سمجھگا ئے؟ تاکہ دلیلی میتیں آئی حرام کنگے۔ اصل ہمشیں، ہرچی کہ معاملات ہستاں، ہرچی کہ بیع و شر ہستیں، جی۔ آئی واسطہ دلیلی بیتیں اسپیسیفکلی کہ اے کار ناجائز ایں، اے کار حرام ایں، نوں من گوشاں حرام ایں۔ اگر نہ، اصل ہمشیں کہ آ درہیں کاروبار اجازت ہستیں۔ نوں اے اشی ءَ گا منی نزدیکا اے بٹ کوائن بہ بی یا کرپٹو بہ بی، ایشی حقیقتاً عرفی حوالہ ءَ کرنسی ءِ جاگہ گپتہ۔ جوا نہیں؟ آ جوا رندا مطلب گشین نا۔ ہاں۔ جوا دگہ چیزے و اے چیز دگہ چیزے نا۔ ایشی توکا بس بلے نیت چی باز ایشی توکا سے قسم ہا ٹریڈنگ ہے۔ ہاں۔ یکے شاں اسپاٹ ٹریڈنگ، یکے فیوچر ٹریڈنگ ہے، یکے مارجن ٹریڈنگ ہے۔ آپ دیمترا مکائیں تی سمجھا کہتے ہیں کہ کجام جوا ءِ توکا کہتے ہیں اور کجام جوا ءِ توکا نیت۔ مطلب سارے کو کہ ہنو چونا اشیں زر کاروبار جائز، جائز نہیں؟ جائز ہے، جائز ہے۔ یا گاڑی کاروبار جائز، جائز نہیں؟ بلے ہمیں گاڑی کاروبار من جوا شکل ءَ بیارا ناجائز بی۔ نیت ءَ کارداری نا۔ نہ، نیت ہے نا، کجام وہدا بی۔ انو منا اے گلاس آپ گوں تئی کرا مطلب گلاس بہا کنگی، سمجھگا ئے؟ من قیمت فکس کناں، من تو کاروبار کنیں۔ سمجھگا ئے؟ ہاں۔ اے گلاس قیمت 100 کلدار، ترا دوست بی تو اے زورے 100 کلدار من ترا گلاس من دیاں۔ بلے من ہمیں گلاس ءَ بالفرض من بگوشاں کہ اشیا لہتے ہم چیزے ایر بکناں، نامے، نامے مثلاً کہ من گوشاں کہ 100 کلدار ایں، نامے 5 کلدار ایں، ہمیں لاٹری وڑ کہ قرعہ‌اندازی کہ مرچی باندا کنگا انتی۔ یا من بگوشاں کہ کئی ہم چی کہ آئی توکا روتے 5 کلدار رسی، یعنی آ جوا ہمشی کہ آئی توکا پہکا پہک اوں قسمتا ڈیپینڈڈ ایں۔ آئی توکا ہچ انسانی کاروباری ہما اصول و پرنسپلزانی ہچ عمل دخل نہیں۔ جوا پہکا پہک اوں قسمتا ڈیپینڈڈ ایں کہ تو اے وڑ کو ترا اے وڑ بیت، قسمتا ساتھ دا، مطلب کہ آئی توکا کاروباری اصول و پرنسپلز ہچ نیست انگو۔ اے من ترا گوشگاں، اشیا ہر وہدا اے کو اے نہ ہر چیز واسطہ اول سرا چیز جندا شر سرپد ببو۔ تو زانت، نون تو زانے واقعتاً اے جوا یا جوا ہی نہیں۔ جی۔ حالانکہ منی جند نہ اے کرپٹو کارا زان، نہ مطلب اشیں کسی بابت منا مطلب آ وڑیں چیزے ہا، بلے منی ہمیں جست و پد، ہمے پٹ و لوٹ، ہمے تحقیق، او ہما چیزے کہ مطلب کہ ظاہری صورت ءَ ما دیستہ، ما ہما بنیاد ءَ گپ مرچی نہ باندا بوت کت کہ منی فتوا ایشی ءَ چہ بدل بی، بلکہ چیزیں دیما واضح بو، شرطے بو۔ بلے ظاہری صورت ءَ اگاں ما اشیا کرنسی بکنیں، عرفی کرنسی، اگاں کرنسی مکنیں، ما اشیا پروڈکٹ شمار کنیں، و پروڈکٹ ہرچی بی آئی بہا کنگے اجازت ہست۔ پدا اشی ٹریڈنگ ءِ سے طریقہ ہیں، بلکہ بیشتر ہم بباں۔ منی ذہن ءَ ہمے سے، یکے اسپاٹ ٹریڈنگ ہیں، یکے فیوچر ٹریڈنگ کی مارجن ٹریڈنگ ہیں۔ اسپاٹ ٹریڈنگ چی ہیں؟ آئی ءَ کہ تو ہما بٹ کوائن ءَ کہ زورگ لوٹے، تو چنچو زر پے کنے، ہما یکیں ٹیم ءَ تئی ہما ڈیجیٹل اکاؤنٹ توکا ترا ہما ہمیچو بٹ کوائن شو بی۔ سمجھ گئے؟ اوکے۔ اے اسپاٹ ٹریڈنگ ایشی ءَ من جائز سمجھاں، نوں ایشی جائز ہیں۔ اولی طریقہ۔ اولی۔ پدا کہتے ہیں فیوچر ٹریڈنگ، پدا کہتے ہیں مارجن ٹریڈنگ۔ فیوچر ٹریڈنگ گوں نام ءَ چہ زانگ بی کہ من تو مستقبل ٹریڈنگ۔ مستقبل ٹریڈ کنیں، بلے من گوشاں کہ اے تئی بٹ کوائن ءَ من ہنو زورگ ءَ آں، ایشی زر ءَ من ترا، مطلب مرچی من زرتا، 12 تاریخی یا 13 تاریخی، دیم ماہ ءِ 13 تاریخ ءَ من ترا زراں ایشی ءَ ترا دیاں۔ سمجھ گئے؟ نوں آ روچا نوں ہما ریٹ، ادان قیمت ہم من فکس نہ کتا، نوں ٹریڈنگ ہما روچا بی نا، ہما ماہ بعد ہما تاریخ ءَ کہ دیگا آں، اودا نوں اگر قیمت کم بو یا گیش بو، ہما بنیادا ما فیصلہ، اے نوں فیوچر ءَ گوں وابستہ ایں چیزے۔ اے پہ ہمے واسطہ اے گیشتگیں چیزے نہیں، ایشی توکا قسمت، اے جوا ءِ توکا اتک کت کا، بوت کت کا منی قسمت شر بہ بی، شریں من ریٹے برسی، بوت کت کا قسمت من خراب بی، من خرابیں ریٹے برسی۔ ایشی توکا چیا قسمت عمل دخلی ہا، تجارتی اصول و پرنسپلز آنی ہچ وڑیں عمل دخلی نیست۔ سمجھ گئے؟ اے گوں قسمت ءَ وابستہ ایں کہ فیوچر ءَ وابستہ ایں۔ زانگ نہ بی حالات چے بنت دنیا ءَ، بوت کت کن ریٹ شر بہ بی، بوت کت کن ریٹ خراب بی۔ بلے اگاں من ریٹ ءَ ہنو فکس بکناں، مطلب من اے گلاس کہ زو، اے گلاس ءِ مرچی کرنٹ ریٹ ءِ مطابق من زوراں، باندرو بلکیں اے گلاس گرانتر بو، ہمے وڑا کہ زمین ءِ کاروبار ایں، مرچی من زورگ ءَ آیاں، قیمت بلکیں ارزان ترے۔ 10 سال بعد ہمے زمین 20 فیصد، 30 فیصد ہمے زمین قیمت بڑی۔ بلے ما اے روچا کہ فکس کتا زورگ ءَ آیانی، اے روچا ریٹ ہم ہمشیں، دیمترا ہم بلکیں بے کپی ہم، اے دوئیں چیز ہستن گو۔ بلے اے فیوچر ٹریڈنگ توکا اے چیز نیستن گو۔ سمجھ گئے؟ ایشیا نوں پہ ہمے واسطہ ما ایشیا فیوچر و مارجن دوئیں مختصراً ایشاں ما ناجائز سمجھاں۔ مطلب کہ بزاں اصالتاً انچو کو پدا ایشی توکا اگاں ہما حرامیں کار بہ بی، سودے کاروبار بہ بی، دگہ چیزے کاروبار بہ بی، انچو کہ زر کاروبار توکا آ چون حرام کنگ باں، جوا بہ بی، ہمے وڑا اے کرپٹو یا بٹ کوائن توکا اے حرام اگہ باں، لغیرہ سببا باں، لذاتہ سببا نہ باں۔ یعنی من بیسکلی اصالتاً اصلی حوالہ یا بٹ کوائن ءَ و کرپٹو ءَ کہ آ گوں ہما شرعی، مطلب ما یا عرفی کرنسی بوشاں، ما یا پروڈکٹ و سلعہ بوشاں، اے دوئیں بنیاد ءَ اے دنیا ءِ توکا ایگزسٹ کنگا ایں۔ دنیا ءِ بازیں ملک ءَ مطلب شنکہ ایشیا جواز ہم داتا و گیشتر ہنو عرفاً ایشی سرا بازیں تجارتی ہم بوگا ایں۔ آ وتی جاگہ کہ مطلب شنکہ ترنگتی پشتا یا مالکی ہست یا نی، بلے ہنونی ہما ڈیجیٹلائز دنیا کہ آیگا ایں، آ ہمے نیمگ ءَ روگ ءَ ایں ہم۔ انچو من گوشاں کہ آ زرانی توکا چونیں چینجزے اتکا، حتیٰ کہ باقی ہما نقلی و اصلی بنیاد ءَ انچو کہ اے مطلب اش کہ محفوظ تریں، سیف تریں، اے کاغذی چی نہ سیف تریں۔ یک اش کہ اے دیری ختم بی، ہلاس بی، نہ دیری ہلاس نہ بی۔ دومی ایشی توکا مطلب اش کہ اے ورقہ، اے کاغذ ہی نا، ایشی توکا تو ایشی ڈپلیکیٹ بنائینت کت کنے، ہما وڑیں چیزاں، مطلب اش کہ ظاہر ہے۔ نہ، پریزنٹ ٹائم ءَ بینک بھی اے ٹی ایم کارڈ ہر جگہ یوز بیگا، یعنی نہ، آ یوز فزیکل کرنٹ نہ۔ پیسہ کم آئے گا نا۔ جی، جی، مطلب چیز ہے۔ ہاں، فزیکل کم آئے گا۔ نہ، نو آخر باقی وہ بازیں ملکاں و لہتے جاگہ اے ہمیں کرپشن ختم کریں خاطر زر کیش ختم کتا۔ ختم کتا۔ مطلب کہ پیپر درست ختم کتا۔ پیپر ختم ہے۔ پیپر ختم۔ آ ہمیں چیز بلے آ گوشن کہ بزاں آ یا ہمے دومی کہ آ گوشن کہ ناجائز ہیں، آہاں یک پشتا یک بینکی ہست کہ آ مطلب شن کہ آہیا منت کہ منی زر ہیں، منی چلائنوک منا، ایشی مالک منا۔ اگر ایک شخصی بھی بھی۔ نہ، شخصی بھی بھی ہم، بلے شخص ہم نہیں نا، چونائی ہے۔ شخص ہستے۔ نہیں، ای کہ یہ بٹ کوائن؟ شخص ہستے، انو پریزنٹ ٹائم نام من یاد نہیں، ما نہ، نہ، ای گکی نہیں۔ ایشی آ، ایشی چی، نہ، بنیاد آئی ایر کتا شخصی۔ نہ، ظاہر ہے، بھائی، بنیاد بلے آپ آ، شخصی۔ آ ایشی مالک نہ بی نا۔ یعنی من گوشاں انو کہ دلار مالک کئے، ڈالر ہے، ہر کس زان کئے نا، روپیہ ہے کئے، ہر کس زان کئے، سمجھ گئے؟ بلے آئی ای وڑا ایر نہیں نو، آئی ملکیت چی، پرچہ کہ ای مطلب ورچوئل اگر چیزے۔ باندا، اگر باندا یہ گپ واضح بو کہ ایشی مالک اے بینک ہے، تو گوشاں حرام ہے؟ نہ، ما نہ گوشاں حرام ہے۔ مطلب بینک بنیاد من کہ روپیہ حرام نہ گوشاں، من ڈالر حرام نہ گوشاں۔ تو کون بنیاد تو استتی رائے چینج؟ نہ، رائے مطلب کہ اگاں بالفرض، مطلب کہ ہمیں چیز جند واقعتاً ای جوائے شمار کنگ بہ بی۔ واقعتاً ایشی ہما ٹریڈنگ سسٹم جند توکا بچا بوت کت کہ لہتے چیزاں من سرپد نہ آں نا۔ مطلب تئی انو گپ مانا ایشیں کہ من گندگا انو پاکستان یک بٹ کوائن 70 لاکھ ایں۔ ما اے نیت ءَ زورنے باندا 80 لاکھ بھی جائز ایں۔ ہو۔ تو زانے تو تی زمین ءَ چی واسطہ زورگا ئے؟ زمین ءِ کاروبار من کو چی واسطہ کنگا ئے؟ زمین کاروبار ہر کس زوری تش من ہنو زورا کہ زمین قیمت ارزان ایں، باندا روچا منی 80 لکھ بہا کنان کو بلے فزیکلی تئی کرا نہیں۔ چی؟ کرپٹو کرنسی۔ تئی اکاؤنٹ توکا ایں، دگہ دستا نہیں نا۔ تئی بٹ کوائن دگرے استعمال کت کن، تئی بٹ کوائن دگرے زرت کت کن۔ تو آئی مالک بوتے، خلاص، تئی ملکیت توکا کہ دگہ آئی ءَ پدا چہ تو پچ گپت کت نہ کن، دگہ آئی ءَ زرت نہ کن، دگہ آئی ءَ برت نہ کن، آئی مالک تو ئے۔ ہاں، آ اے دنیا ءِ توکا مطلب چو ظاہریں چیزے پروڈکٹ نہیں کہ من دستے بکناں، بزورانی بروانے نہ سمجھ گئے؟ آ ورچوئل سسٹم ءِ توکا تئی ایں۔ آئی مالک تو ئے۔ تو کو تئی اکاؤنٹ ءَ تئی آتک، آ تئی اکاؤنٹ ءِ توکا بو، آئی ءَ دگہ مالک نہ ایں، آ تئی ایں۔ سمجھ گئے؟ انو فزیکلی ظاہریں چیزے نہیں، ورچوئل ایں نا۔ اے حساب ءَ جوستیں ٹریڈنگ بھی جائز ایں؟ ٹریڈنگ مطلب، ٹریڈنگ باز چیز ایں۔ تجارت، ٹریڈنگ چی ایں؟ تجارت ایں نا۔ ٹریڈ و دگہ چیزے نہیں، ٹریڈ ہمیں تجارت ءَ گوشاں۔ نو ایشی ءِ مطلب ایشی ایں کہ اے ہمیں کرپٹو ءِ ٹریڈنگ مطلب سے قسم ءَ بوگا ایں، فی الحال باقی گیشتر قسم ہم بھی۔ اسپاٹ ایں یا فیوچر ٹریڈنگ ایں یا مارجن ٹریڈنگ ایں۔ شاید توکا اسپاٹ ما گندگا ایں شرعی اصولاں گوں مطابقت داری، یکیں مجلس توکا بوگا ایں، پرچہ اے کہ من کرنسی کہ شمار کناں، من ایشی کرنسی کہ لیکاں، ہما حکم کہ کرنسی ءِ بی، ہما حکم اشی بی کو۔ ہنچو کہ آ سودی کرنسی، آئی کاروبار، مطلب، آ جنسانی توکا، ہمے وڑا اشی ہم اتحاد المجلس، یعنی یکیں مجلس توکا، آ مطلب یک کرپٹو، دو کرپٹو من زرت کت نہ کناں، سمجھ گئے؟ آ دگہ چیز مطلب درہا کایاں گوں۔ آ حرام ہرچی کہ بند درہا، مطلب فیوچر ٹریڈنگ کہ من ناجائز کنگایاں، اے حرام لغیرہ بی، لذاتہ نہ بی۔ حتی کہ مطلب کہ مارجن ٹریڈنگ ءَ موشن کہ مطلب جائز نہیں، آ ہم حرام لغیرہ بی، لذاتہ نہ بی۔ اے درستیں چیزاں مطلب کہ ما اگر بچاریں، مطلب کہ چوش وہ اختلافی مسئلہ اے، بازیں علماء، شریں جیدیں علماء، لہتے شما خاموشی اختیار کتا۔ ہنو سعودی توکا بازیں علماء اشی جواز فتویٰ داتا۔ ما مطلب کہ ہما اے خواہشات بنیاد مہ بی نا، دلیل بنیاد بہ بی۔ واقعتاً یکے گندگا، یکے دلیل منا دوستر بوگا، اے نہ کہ من گندگا منا فائدہ ہی بوگا، ما ہمے واسطہ گوشاں کہ ادا من اے کاروبار جائز کناں، من نقصی بوگا، من کاروبار جند نہ، نہ۔ ہر چیزے کہ شرعی حوالہ تو کنے، اودا دلیل، حجت، لوجیکل بنیادا تو آ چیزا بچارے۔ و آئی بابتا یا جائزی فتویٰ بدے یا ناجائزی گا، یا ای وڑا ہم ترا مطلب پر یک مردمی کرپٹو کاروبار کنگا ایں، بلے منی دلیلاں چی مطمئن نہیں، واقعتاً من گپاں دلیل جنگا، گندگا ایشی دلیل نزوریں دلیل ءَ۔ من نوں آ نوں ای واسطہ مزوری تش کہ من کاروبار کنگا، آ گندگا واقعتاً ایشی دلیل نزوریں نا، گڑا منی دلیلاں یلہ بکن، ہما مردمے دلیل کہ آئی قوی تر لگا۔ تو جی ادا یک حدیث اللہ رسول نے کہ مشتبہ چیزاں تو بہ بچے۔ مشتبہ چیز ایک کرپٹو ہے نہیں۔ نہ، نہ، مثال، مثال انو، دے نا۔ انو موضوع کرپٹو ہے نا۔ جی ہاں، مثال نا۔ جی ہاں۔ آدا ایشیں، اے نہیں کہ مشتبہ چیزاں تو کہ تو مرو۔ حدیث ہستیں کہ فمن اتقى الشبهات فقد ابرأ لذمته۔ مطلب کہ ہر کسی کہ ہما چیزے کہ مشتبہ بو، مشتبہ چ معنی چی؟ شک تو۔ شک تو۔ چہ رسول اللہ گو الحلال بین والحرام بین وبینہما امور مشتبہات۔ مشتبہات، ہاں۔ کہ حلال ہم واضح کنگ بوتا، حرام ہم واضح کنگ بوتا۔ درمیان مشتبہ چیزے بوت کت کن حلال بی، بوت کت کن حرام بی۔ ادا نوں یک چیزے کہتے ہیں کہ تو لوٹے کہ میں ہچ حرام نیمگا مرواں، مطلب بچائیں۔ مطلب بچارے نا، مکنی۔ سمجھ گئے؟ بلے تو اشیا گوش کت نہ کنے کہ حرام ہے۔ سمجھ گئے؟ اگر من کہ بگوشتی حرام ہے و بین بو نا، من بگوشاں حلال بین بو، وہدے کہ منی ذہن توکا من مشتبہ شمار کنگایاں آ چیزا، گڑا ہمشیں کہ من آئی نہ حکم جت کت کناں حرام ہے، نہ حلال ہے۔ من احتیاط چی ایں، احوط چی ایں، ہمشی کہ من کاروبار جندہ مکناں کہ من پہکا بری باں۔ من دچیں ہما حدیث توکا اے مثال ہم ہستیں کہ یکی پبوں مردمانی ڈگارانی کرا وتی پساں چارینی، بوت کت کن یا روچے پس دور بکنی ڈگارا بوارتیں۔ بوارتیں۔ سمجھ گئے؟ بلے پساں، اگر پساں میلی، اینو بوت کتگے گپ بنیاد ایں نا۔ جی ہاں۔ نو پہ ہمے واسطہ ای کانسپٹ کہ مشتبہیں چیزی اشیا، ہاں، پہ ہمے واسطہ بازیں علماء مطلب چہ اے مختلفیں ادوارانی توکا لہتی اسپیکر معاملات کا کہ لہتی اوستا جائز ہیں، لہتی ناجائز ہیں، لہتی چی۔ تو چلگا باز۔ نہ، نو خیر، جی ہاں، مطلب کہ مثال دے۔ چلگا وجہ جی ہاں۔ ادا ہم علماء ما ای بنیادا معیاری کت نہ کنیں کہ آ پرچہ آ گوشگاں کہ بزن تقوی ہمشی آ گوشی کہ یک چیزی کہ مشتبہ بو، آئی حکم تئیں دے شری سر نگیشتا، آ واضح نہیں، ما ایشی کہ نگشتہ، ما آئی مطلب کہ ناجائز ایں۔ پدا کہ گیشی، پدا چیزا جائز کناں۔ آ ہمیں مشتبہات بنیادا اے درہیں اسپیکر مسئلہ بہ بی، اے دگہ جدیدیں مسائل بہ باں، اے بنیادا وتی تقوی بنیادا اے گپا جنگا ایں۔ ایشی معنی اے نہ کہ آ بے علمی بنیادا یا اللہ کم علمی بنیادا۔ پدا دومی اے چیز ہم گیشیں لوٹی، چوشکہ اے اجتہادی مسئلہ ایں۔ ادا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ایں کہ اذا حکم الحاکم یا اذا اجتہد الحاکم فاصاب فلہ اجران و اذا اخطأ فلہ اجر۔ کہ اجتہادی مسئلہ ایں توکا کہ اودا نص صریح نہ بو، نص واضح نہ بو، محتمل المعنی بو، یک مجتہدی یا یک حاکمی کہ اجتہاد کنت و یک حکمی دن شرعی، اگاں آ حکم صواب بو، صواب چہ مراد آ شر بو، گوں قرآن و حدیث مطابقت داشتی، آہی دو اجر رسی۔ یک اجری آہی ہما صواب بوگے، صواب چہ مراد انگس آہی شر بوگے حکم، دومی ہما اجتہادی کتگی۔ اگاں آہی حکم کہ جتی غلط بوت ہم آنگا عند اللہ مأجوریں۔ آہی یک اجری رسی چیے؟ آئی ہما نیت خیر واسطہ بوتا۔ ہما اجتہاد واسطہ کہ کوشش کتا و آئی حکم داتا۔ اے ہم ہنوگ کرپٹو یکے یا بٹ کوائن ہنوگ یکے ناجائز کنگے باندر و جائزی بکا ہم آ مطلب مذمت کنگ نبی کہ آئی دیما حکم واضح بی نا۔ آ کس پہ وتی یعنی خواہشات نفس مطابق نہ فتوا بدن و نہ خواہشات نفس مطابق یک چیزے جائز بکن، یکے حرام بکن۔ آ دلیل بنیاد کن۔ مرچی یکے اگر چیزے جائز کتا، باندا کہ ناجائزی بکن۔ بلکہ مطلب ایشا نص صریح واضح نہیں کہ کرپٹو بابت بھی کہ جائز ہے یا بیتیں کہ ناجائز ہیں بٹ کوائن کا۔ اے درا مطلب وجہ، مطلب شن کہ نو علماء درمیان اختلاف ہے تو ڈیپینڈ کا مردم سرا آ چی کا۔ مطلب علماء آن چاری نا۔ ہاں، مطلب شن منگشن نو علماء سرا اگر اختلاف بو، آ دے مردم سرا ڈیپینڈ کا جو استے آ چی کا۔ ہاں۔ آ کاروبار کن نہ کن۔ نہ کن جی، آئی دخل مطلب آ بری ذمہ ہے۔ ہاں۔ نہ، آئی بری ذمہ نہیں۔ بری ذمہ چون بی انسان؟ بری ذمہ مطلب اشیں کہ انو یک مردم، انو یک تو من دیم علماء نشتگے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ من رائے تئی کرا گرگا۔ ٹھیک ہے نا؟ تو منا کو جائز ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ تو من یک حساب بری ذمہ بوتو نا؟ نہ، نہ، تو دومی دیم یک ہے ناجائز ہے نا؟ واسطے نا، مطلب، جی ہاں، مطلب، اگر کب بھی تو، نہ، نہ، چاہے نہ کب بھی تو۔ ادھر سمجھا نہ ترا نا۔ اللہ رب العالمین قرآن مجید توکا ہم گوشی کہ فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ پد دیما چی گوشی؟ بالبینات والزبر۔ اے نہیں کہ چن نو اے ہم یک عامی مردمی من نگوشن کہ آ اجتہاد کت کن تو آ درجہ سر بی، او وت سیما حکم داں۔ بلے اے کہ موشن کہ آ بری و ذمہ انا، مطلب کہ تو بطور عامی دو رأی یا دو فکر یا دو نظریت دیما ہا، یکی جائز ہیں، یکی شی ناجائز ہیں۔ تو یا وش کنے کہ تو میں دوئیں گپاں گوش دارے، ترا کجام حقیقتاً لوجیکل تر لگے، دلیل تر مضبوط تر لگے تاں، تو دی کہ اے گپا کہ جنگا واقعتاً اشی اگوں حقیقتا شرتریں تعلقے ہا، و تو پدا ہما عالم جند تقوی یا، آہی ورع، آہی علم، اے چیز بابت ہم جست پدے کنے۔ اے نہیں کہ ما مگشاں، نو، چا مطلب، اچی مثال ہے کہ تو سرپدے کہ دو فکر ہا۔ یک فکری نہیں، لہتے شی جائز ہیں، لہتے شی ناجائز ہیں۔ ہاں۔ نو ترا ہما کہ دوستی بوگا ہیں، تو شی جائز ہیں، تو من بری زمین انہ۔ تئی سر ہمیں ہستیں کہ تو ہما عالم فکرہ بچار، عالم دلیلہ بچار، بالبینات والزبر، قرآن ہمیں ہستیں کہ دلیل گوما و برہان گوما ای گپا مطلب اش کہ تو چار و ٹپاس بکن، باریں دلیلی دیگا ہیں نہ دیگا ہیں۔ ہاں، آ دلیل، آ مطلب اش اے چیز نہ زان کہ قرآن چی گوشگا ہیں، حدیث چی گوشگا ہیں، اجتہاد چی کنگا ہیں۔ بلے آ یکے ہم عالم دوئیں گپاں، مطلب مقارنہ کت کن، موازنہ کت کن، آ مطلب اش کہ آہاں چارت کت کن۔ جی۔ پدا دومی مطلب اش کہ آ اے چیزاں ہم بچاری کہ اے عالم واقعتاً عالم ربانی، اے پہ وتی خواہشات مطابق گپ نہ جان، اشی تقوایا چاری، اشی زہدا چاری، اشی علما چاری، نو یک فیصلے کا۔ اے کہ ہنچو کہ آ گندگا ہیں دو فکر ہا، و کجام چیز منی میل مطابق ہیں، بلکہ علماء گوشاں ہر کسیا کہ ہم چا اختلاف و بازیں مسائل ہیں تو کا، جی۔ لہتے مطلب کہ ہر مردم صرف ہما اختلاف، ہما چیز آئی آسان تر لگی، سبک تر لگی، ہما ہی بزوری، آ بزاں درہیں دینا ویل کن۔ مثلاً یک مرد عامی گوشی کہ ما و بری و ذمہ آں کہ عالماں اختلاف کتا، کجام کہ آسان تر لگی ہمائی زورین نہ۔ آ دلیل بنیادا، حجت بنیادا، برہان بنیادا، عالم علم بنیادا، عالم تقوی بنیادا، عالم زہد بنیادا، اے درہیں چیزانی ذمہ داری آئی ہستی۔ آ واقعتاً علمی بنیادا، تقوی بنیادا، ورع بنیادا مطمئن بو، آ چیزی زو ہو۔ بلے اے کہ آہی جند دل مطابق بو گڑا نہ۔ ٹھیک ہے، بٹ کوائن باز ٹائم بو۔ اچھا شیخ صاحب، چونکہ ٹائم سک کم ہے، مختصراً جو ہستیں یک دو سوال ہم۔ اولی ایشیں کہ یک گپے واضح کن، ڈاکٹر اسرار احمد یک ویڈیو اتکا کہ اے حساب ءَ پچار ءِ جو است جاگہ ءِ زورگ کرایہ دیگ جائز نہیں۔ تو اے بارے ءَ تئی رائے چی؟ جی نا، آئی ویڈیو خیر ما چارتگ ءَ، جی۔ آ عام جاگہ ءِ کرایہ دیگ گپ ءَ نہیں۔ آ ہما زرعی زمین نہیں کہ آئی ءَ چہ ٹھیکہ دیے، آ ہمائی بابت جی نا، واجہ دوئینانی بارے ہستے۔ بلڈنگ ءِ بارے بھی ہستے کہ بلڈنگ اگر تئی ہے تو ایک کرایہ دے گا، یہ بھی جائز نہیں۔ خیر، آ بوت کت کاں، دومی وڑی مندی من نیت کا۔ جی۔ بلے ما ہمائی زرعی بابت ءَ دیما اتکگ ات کہ جی۔ اصل اش انت کہ اے آئی رائے بوت کت کاں، مطلب اش انت کہ آئی حتی کہ جمہور علماء کرا زمین ءِ رینٹ ءَ دیگ، کرایہ دیگ، لوگ ءِ یا دکانی ءِ، او تننگ تی دنیا ءِ توکا، مطلب اش انت کہ درہیں دنیا ءَ ہمے ترتیب ءَ رسول صلی اللہ علیہ وسلم زمانگ ءَ ہم ہمے ترتیب ءَ چلتا۔ جی۔ البتہ زرعی زمین ءِ بابت ءَ لہتے علماء گوشی کہ ہما مطلب اش انت یکے زمین منی ایں بالفرض، دی یکے کیتیں آ دہکان کاری کاں، اور نوں ما ہما زمین ءِ یک حصہ ای کہ آ مطلب چہ آپا نزدیک تریں یا آہی آ جاگہ شرطے، مطلب اش انت کہ شرطے اودا بر و بود بی۔ جی۔ نوں آ جاگہ ما خاص کناں وتی واسطہ، او آ جاگہ کدا آپ نہ رو یا سورگ تریں، آ جاگہ دگری واسطہ کناں، ای ناجائز ایں۔ اچھا۔ جنرلی بچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وھدے کہ خیبر فتح کو، خیبر ءِ ہمے زمین کہ چہ یہودیاں مسلمان دستا اتکاں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے زمین بطور ٹھیکہ آہاں داتاں کہ آہاں اودا کشت و کشار کو، دہکان کاری کو، و آہانی فصل ءِ یک پرسنٹیجے گیشین، نیمیں، سیکیں، چارکیں، انچو کہ مئے شمئے علاقہ آنی توکا بی۔ باقی یک حدیثے انچیں ہستے، رسول اللہ ما منع کت زمین ءِ کرایہ دیگ ءَ، آئی بابت ہم پدا علماء وتی لہتے تفصیلات بیان کتگ انت کہ آ ہمے چیزا جی۔ کہ یکے لک چیزے خاص بکن، یک ٹکرے وتی واسطہ بکن، و ہما جاگہ کہ نہر شرتریں، ہما یا مطلب ساری ءَ چیزے بگیشینی کہ منا فکس بکن کہ منا تو وتی فصل ءَ پنچ گونی بدے، بلکہ فصل ءَ پنچ گونی جند نہ کو نا۔ نہ کو، جی ہاں۔ اے نوں ترا ہمے وڑا گیشینگی کہ ہر فصلے کہ آتک، یا من تو چی توکا نیمیں، یا سیکیں، یا چارکیں، یا ہما زمین ءِ باقاعدہ زری حوالہ، ہنچو کہ دکان ءَ تو چون کرایہ ای دیے، ہنچو کہ تو لوگ ءَ چون کرایہ ای دیے، ہمے بنیاد ءَ تو مطلب چن کہ آہی ءَ کرایہ گپت کت کنے زمین ءِ زر ءِ بنیاد ءَ، سمجھ گئے؟ آ وڑا کنے تو پرسنٹیج بنیاد ءَ ہور بیگو۔ ای وڑا کنے زر فکس تو زمین، زمین تئی تو کجام کشت و کشار کنے، گلہ کنے، چیک کنے، مطلب ہن دکان ءِ کرایہ مثال طور پر دکان توکا تو چی چیز کہ مان کنے، تو منا فکس کرایہ ای دیے۔ تو بلکن دکان توکا نقص کو، بلکن فائدہ کو، آنو ہما تئی آ چی اگیں۔ بل منی دکان کہ تئی زیر استعمال ہے، منی زمین کہ تئی زیر استعمال ہے، آئی تو مطلب شن کہ، بل اگر نہ ما دکان جندہ شریدار بباں، ای بنیادہ گڑا منا پرسنٹیج گیشینگی، ایشان مضاربہ، مضاربہ یک شکلی کہ من پرسنٹیج گیشیناں، 20 فیصد، 30 فیصد فکس نہ کناں کہ ماہے منا 80,000 بدے یا ماہے منا لکھ بدے یا ماہے منا انچو گونی آرت بدے، اے چیزا یک انچو گونی دان بدے، فکس کنگی نہیں۔ نو زمین ءِ کرایہ دیگ، لوگ ءِ کرایہ دیگ، دکان ءِ کرایہ دیگ، اے درہا شرعاً ایشانی اجازت ہا۔ راجحیں قول جمہور علماء کرا درستانیا۔ ہاں، لہتے مطلب بنیاد ہست کہ آنی بنیاد ما ناجائز بگوشیں، جی۔ بلے ہما اسپیسیفک مسئلہ کہ میں دیما کہتے ہیں۔ واجہ زرعی زمین اگر کرا دا تو آئی ءَ را گو کہ تئی بینیفٹ تو کم 5% زوریں جائز ہے؟ جی، اجازت ہے۔ اجازت ہے۔ ہاں، زمین تئی ہیں۔ ہاں۔ آ اودا کشت و کشار کنگا بلے تئی ہچ نہ، بلے زمین تئی ہے۔ زمین تئی ہے۔ زمین تئی ہے۔ تو آئی ءَ گوشگا ہے کہ تو ہم مطلب ہن مئے علاقہ انت توکا مطلب ہمے ہنگام کہ ہستاں یا ہمے دہکان کار کہ دہکان کاری کناں، اے زمین ءِ مالک مناں۔ جی۔ یا مثال پر مچ من کشتگاں۔ نو من گوشاں تو کشت و کشار ذمہ داری ءَ بزو، تو شانی چنگ و چی ذمہ داری ءَ بزو، من تو نیم پہ نیمیں یا پسا یکیں یا چارکیں، ہما پرسنٹیج من گشیناں۔ فکس کنگ انگتا اجازت نیست۔ نیست، جی۔ سمجھ گئے؟ اگر نہ فکس کنگ گڑا ما آئی ءَ بطور تنخواہ بداراں۔ سمجھ گئے؟ تنخواہ فکس کناں، آئی ءَ گوں فصل ءِ، مطلب آمدنی ءَ یا فصل ءِ بربود ءَ آئی ءَ گوں کار نہیں۔ جی۔ فصل آؤ نی آؤ، تو ہما تنخواہ صاحب داتا۔ بلے ای وڑک تو دیئے، گڑا ہما پرسنٹیج تو آئی ءَ گشینے کہ نیمہ من تو ہوریں، سیکا ہوریں، چارکا ہوریں۔ ہمیں وڑا دکان تو چو، ڈاکٹر صاحب گوشتا کہ دکان بلڈنگ ہے۔ دکان بلڈنگ ہم کرایہ دیگ ءِ اشی اجازت نیستیں۔ پر نہ شرعاً تئی مال ہیں، یک مالے شمار کنگ بی، یک ملکے شمار کنگ بی، او آ وتی ملکا تو کہ دیگ کی استعمال تو دیے ہی، آئی ترا اجازت ہست، جی، تو آئی بدلا عوض چیزے آئی تو جی، جی، چو ٹائم کمی یک یا لاسٹ سوالے کناں۔ سوال اش کہ مان نو ملک پاکستان توکا تو اے ملک چلگا بی سود سرا، وام سرا دنیا پورے ہرچ بینک ہست دنیا توکا ماشاءاللہ ودا وامدار ملک یا بینک بھی تھی۔ تو پدا ایشانی سر سود دے گئے۔ تو آ مردم کہ در رہائش ہیں، آئی سرا اسلامی افیکٹ بی، چیزے بیتیں قانون؟ اچھا، ہر اللہ رب العالمین قرآن مجید گوشی، لا یکلف اللہ نفسا الا وسعها۔ جی۔ ہر ہما کاری، فاتقوا اللہ ما استطعتم۔ ہر ہما کاری کہ تئی وس و واکا بی، یعنی جی۔ تئی دسترس چیزی کہ تو مطلب آ کار کہ تو گندگا ناجائزیں، و تئی دسترس آئی رسی، تو آئی یلہ بکنے، آئی ویل بکنے، چاہے تر دور بدارے، باید تر دور بدار۔ جی۔ بلے مطلب ای کہ انٹرنیشنلی میں بینکنگ سسٹم بہ بی یا انٹرنلی میں بینکنگ سسٹم بہ بی، ای عام مردم پبلک دستی کارے نہیں کہ تو کا چینجز بی۔ ہاں، ای ریاستانی ذمہ داری، ریاستی سربراہانی ذمہ داری، اودے ہما مقننہ ذمہ داری ہیں، سمجھگا، انتظامیہ ذمہ داری ہیں، عدلیہ ذمہ داری، ہما ہانی کی ذمہ داری ہیں، آ ظاہر ہیں کہ ہماری بابت ہن چیزیں جست پرس بی۔ بلے عام پبلک ہے، عام مردم ہے کہ آ بابت ہچ وڑیں دسترسی نیستی، نہ قوتی ہستی، نہ طاقتی ہستی، آ وہ مجبور ہیں، لاچار ہیں، ہما ہن دستاں چونکہ چکرینا، اے چکرین کت کنا۔ پہ ہمیں واسطہ آ چا انشاءاللہ ای وڑیں چیزے گناہی ردی چیزے ہست کہ آ وت لوٹوکاں چیزے ودی چیزے، بلے آ واقعتاً آہیں دست رسگا نہیں۔ آ گڑا لا یکلف اللہ نفسا الا وسعها۔ مہربانی واجہ، چونکہ موضوع انچی بلائیں موضوع، اش سرا دو سے روچا گپ جن نہ کٹی تھی، بلے ہرچی کہ مین مسائل ما جو ہستیں زرتاں، جزاک اللہ خیر، اللہ تعالی سلامت بدن۔ سلامت باتے، اللہ سلامت۔ واقعتاً موضوع سکیں دراجیں موضوع، جی ہو۔ ای شارٹ انچو ما مختصراً گوشتہ بوت کت کن، شاید تو کمی گیشی بہ بی، جی ہو۔ کمی گیشی بوتا تو چما بوتا، دین اسلام چشیا چی بری۔ وصلی اللہ تعالی علی خیر خلق محمد۔ مہربانی جی، مہربانی، جزاک خیر۔